کہ ویلے منڈے کول اساں ویندے کھڑے ہیں نا، تے اساں وی انہاں ڳالھیں سمجھدے کھڑے ہیں، او کیویں تے نا، او تھوڑا جیہا ہے سوہݨا، تے اساں وی تونسے دے نال ٻیٹھے ہیں تھوڑا جیہا۔ تو السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ میں امید کرینداں میرے بھرا دوست سارے ٹھیک ہوسن۔ میں ہاں ایم نوید، تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل کالا ڈاکٹر۔ اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ اڄ دا ولاگ ٻہوں بہترین توں بہترین ولاگ ہے۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ میں ویندا پیاں شرارتی منڈے دی ملاقات تے، مظہر اقبال دی۔ تے تساں ڄاݨدے وی ہوسو، خاص طور زیادہ محبت رکھدن ویلے منڈے نال۔ اڄ میں اوندی ملاقات تے ویندا پیاں، دوستاں دی ملاقات کرویندے ہیں۔ یار سبسکرائب کر گھنو، سبسکرائب کرݨ نال یار کجھ نہیں تھیندا۔ ہݨ چلدے پئے ہیں اڳتے سفر تے، نال رہسو ویڈیو دے لازم۔ السلام علیکم سر، سجاد۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک، شکر ہے۔ توں سݨا، طبیعت؟ کیویں وقت گزردا پئے؟ شکر ہے، زبردست، بہترین۔ توں سݨاؤ، طبیعت ہے ٹھیک ہے؟ الحمدللہ، میں اپݨے شرارتی منڈے دی ملاقات تے آیا وداں۔ دوستیں کوں ݙیہدے پئے نا، شرارتی منڈا ساݙے سامݨے کھڑے ہن۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ انہیں the channel دا ناں شرارتی منڈا ہے، لیکن ماشاءاللہ انہیں دا اخلاق ٻہوں اچھا ہے۔ ٻیا سائیں، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے میرے بھائی ہن پئے، دوست ہن پئے۔ اے آپ وی کالے ہن ماشاءاللہ۔ کالا چشمہ کوئی نہیں بھائی جان۔ کالا چشمہ لڳ ونڄے نا، ول پروٹوکول صحیح بݨیا۔ اچھا جی۔ تے انہاں دے چینل دا ناں وی ایویں ہے، کیا ہے؟ کالا ڈاکٹر؟ جی جی۔ کالا ڈاکٹر۔ تے جیڑھے میرے ویورز ہے، ایندے چینل کوں ݙیہدے پئے ہو، ایندی ویڈیو کوں ݙیہدے پئے ہو، ایندے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے ساݙی اے ریکویسٹ ہے چھوٹی جئی، ہک ڳالھ تہاکوں آہداں کہ اے ہک سبسکرائب کرݨ نال، ایویں ماڑے جیہاں کلک کرݨ نال تہاݙا تاں کجھ نہیں ویندا۔ تے اے اساں جیہے ماڑے جیہے بندیاں دی نا زندگی بݨ ویندی ہے۔ بالکل۔ تہاݙی بڑی مہربانی ہوسی، سبسکرائب کریسو چا۔ تے اڳوں تہاݙی اپݨی مرضی، ݙیکھو یا نہ ݙیکھو، سبسکرائب ضرور کرائے۔ اچھا اچھا، مہربانی سئیں۔ ٻیا، آؤ ٻہو۔ کوئی چائے پاݨی خدمت کروں تہاݙی؟ مہربانی۔ کیا پسند کریسو بھائی جان؟ مہربانی۔ دلوں بلا تکلف۔ مہربانی۔ یار، اتنا سفر کر کے آئے ہو تساں ساݙی خاطر۔ بالکل صحیح، مہربانی۔ تہاݙیاں محبتاں ایہے ٻہوں ہن، جیڑھیاں تساں محبتاں ݙتے نا، اے تہاݙا کھاوݨ پلاوݨ۔ تابعدار ہے، کوئی ڳالھ ہے یار۔ بالکل صحیح۔ توں 20 دفعہ لڳا، تیݙا اپݨا گھر ہے۔ مہربانی سئیں، کوئی مسئلہ نہیں۔ اچھا، چینل تقریباً تساں چوکھا عرصہ تھی ڳیا بݨایا ہویا تہاکوں؟ بھائی جان، میکوں اٹھواں مہینہ ہے، اٹھواں مہینہ میݙا، مطلب اٹھویں مہینے کولوں چند ݙینہہ اتے تھی ڳئے۔ اچھا۔ ݙو ترے ݙینہہ اتے تھی ڳئے۔ اچھا، تے چینل بݨاوݨ دی تہاݙی دل دی خواہش کیا ہئی بھئی میں کیا کریساں، کیا وجہ سٹارٹنگ کریساں؟ بھائی جان، میں تاں موبائل وی اے والے، مطلب اے ہݨ گھدن۔ پہلے میں موبائل نوکیا 206 استعمال کریندا ہامی۔ اچھا۔ تے اے میکوں دوستاں تنگ کیتے کہ واٹس ایپ گھن کے اپݨے کاروبار واسطے نا، واٹس ایپ تے پکچر وغیرہ یا کہ مطلب اے جیڑھا ساݙا بزنس ہے پیا نا پینٹنگ دا، تاں اوندی خاطر میں اے موبائل میرے کولوں دوستاں میکوں مجبور کر کے گھنوائے۔ تاں اچھا جی۔ ہاں، جس ٹائم میں موبائل گھن کے آیا نا، تے ول میکوں وݙے بھائی مشورہ ݙتے، اوندا چینل دا ناں ہے انجم پروڈکشن۔ جی۔ تے انہاں میکوں مشورہ ݙتے کہ جیڑھا نا توں چینل بݨا گھن۔ تاں اے انہاں دیاں محبتاں ہن، میکوں چینل انہاں آکھے، تے ول اساں ایں سٹیج دے اتے پہنچے ہیں۔ اچھا جی، ماشاءاللہ۔ تے تہاݙی سٹارٹنگ کیا بھئی، تساں چینل جو بݨائے، انہاں دی اپݨی سوچ تاں تہاݙی ہوسی نا بھئی اساں کیڑھی ویڈیو بݨاوݨی ہے، اپݨا ہک ہک حساب ہوندے، سوچ ہوندے اتنی۔ بھائی جان، کوئی ذہن اچ کوئی ڳالھ کائنا ہئی۔ اچھا۔ لیکن ہک ویڈیو اساں بݨائی ہئی پہلی پہلی، تے او وی اساں ݙردے ݙردے بݨائی ہئی۔ اچھا۔ تے پہلی پہلی میری ویڈیو ہے کہ میں اے ٻٹوا گھنݨ ڳیا ہامی۔ اچھا۔ اے ملتان اچوں، لیکن اے ٻٹوا کائنا میں گھنݨ ڳیا۔ تے میں اپݨا نوکری اپلائی کیتی ودا ہامی پولیس اچ۔ اچھا۔ تے میں ویڈیو شوٹنگ دے دوران میں پولیس کوں شو نہ می کر سڳدا۔ تاں ایں وجہ توں میݙے ذہن اچ ہک آئیڈیا آئے کہ میں نا ہک کوئی ایسا کم کرے نا اتھاں ونڄ کے، مطلب بالکل چھوٹا جیہاں ہوسی۔ اچھا۔ تے دوست سمجھسن کہ اتھوں کولوں مظفر گڑھ ڳئے کم کرݨ، کم کیا ہے؟ ہاں۔ لیکن کم چھوٹا جیہاں ہووے اڳوں۔ اچھا۔ تاں اوں میں جیڑھے گھروں نکتا ہامی تے میں اوندا مطلب جیڑھا مین ہوندے، کیا سݙیندے اوکوں؟ ہاں، مین ناں، تھمب نیل تے بھی مین ناں بھی میں کیڑھا لکھݨے؟ او اے ہے کہ کھٹیا پہاڑ وچوں نکلا چوہا مویا ہویا۔ مویا۔ تاں میݙا جیڑھا ذہن ہئی پیا، روزہ ہئی پہلا، پہلے روزے کوں بھئی میں ونڄ کے نا ریڑھی آلیں کولوں، انہاں کولوں ونڄ کے فروٹ the rate پچھ کے تے ولا انہاں کوں آکھݨے، بھائی جان میں آیا وداں دائرہ دین پناہ چوں، تے ہک چھوٹی جہی ریکویسٹ ہے میݙی تہاݙے اڳوں۔ تے او وی معذرت دے نال۔ او پچھسن کیڑھی، میں انہاں کوں آکھساں، بھائی جان، اے ماہ رمضان دا پہلا روزہ سٹارٹ تھی چکے، مسلمان لوگ روزے رکھدے پئن، تے تساں جیڑھا نا ریٹ معقول رکھیسو۔ ٹھیک ہے، ایں ٹائم اجازت، اللہ حافظ، تے میں ہݨ ویندا پیاں واپس دائرہ دین پناہ۔ مطلب کہ ایں کہانی دا وی ناں ایہو بݨدے کہ اتنا بھی سفر کر کے ایکوں دائرہ وی نہیں نظریا، ایکوں کوٹ ادو وی نہیں نظریا، سدھا مظفر گڑھ آئے۔ مظفر گڑھ آلی عوام کوں آکھݨ آئے بھئی اے ریٹ تساں جیڑھا نا لو رکھا ہے۔ لیکن جس ٹائم میں اتھاں پہنچا، تاں اتھاں پولیس کھڑی ہے، تے ول میں نواں بندہ، میں آپ گھبرا ڳیا۔ میں وت چلا ڳیا فیاض پارک وچ۔ اتھاں ٻہہ ٻہہ کے ول ہک آئیڈیا آئے کہ میں نا بٹوا گھندا۔ اچھا جی۔ ہاں، تے میں جلے بٹوا گھنݨ ڳیا، اوکوں میں پہلے ݙس کھڑا بھئی میں تیری ویڈیو شوٹ کرݨی ہے، اوں آکھے کوئی لوڑ کائنی، میں نہیں کرݨا لڳی۔ چلو میں کہا ٹھیک ہے۔ اچھا۔ لیکن جس ٹائم میں ولا اوندے کولوں بٹوا خرید کیتا، میں پارک دے وچ ولا ونڄ کے ݙسیا بھئی میں اے بٹوا گھنݨ آیا ہم۔ اچھا جی۔ ہاں، میری پہلی پہلی جیڑھی ویڈیو ہے نا، تساں ونڄ کے ݙیکھ وی سڳدے وے، تاں اوندے ویوز وی تقریباً 300، 350 ہن پئے۔ بس؟ بس، پہلی پہلی ویڈیو ہے نا۔ اچھا۔ ہاں، لوکیں کوں ݙیکھ کے انہوں نے پہلے پہلے ویڈیو مطلب چھ ست ویوز، اٹھ ویوز، 10 ویوز، ایہو کجھ ہوندے ہن۔ میݙے وت وی 350 کراس کر ڳئی۔ جی، ماشاءاللہ، الحمدللہ۔ تے ہݨ تاں وت ماشاءاللہ تہاکوں ݙیکھ ݙیکھ کے تے لڳے پئے ہیں۔ اچھا۔ نہ، اساں تاں تہاݙے شاگرد ہیں، کوئی ڳالھ ہی ہے۔ ڳالھ ہے۔ شاگرد نی وے، بھرا ہی وے۔ ویلے منڈے کولوں اساں ویندے کھڑے ہیں نا، تے اساں وی انہاں ڳالھیں سمجھدے کھڑے ہیں، او کیویں، مطلب، لوکیں کوں سپورٹ کریندے۔ تاں اساں تہاکوں اپݨا بھرا سمجھدے ہیں، کوئی ڳالھ نہیں۔ کوئی مسئلہ نہیں ہے۔ ٻیا سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، فٹ ہیں۔ تے اے ویلے منڈے نال تہاݙی چاہت کیویں تھئی ہے؟ اصل پیار کیویں ہے ویلے منڈے نال تہاݙا؟ اصل تے نا، او تھوڑا جیہاں ہے سوہݨا، تے اساں وی تونسے دے نال ٻیٹھے ہیں تھوڑا جیہاں۔ تونسے والے آہدے ہی میں۔ اچھا جی۔ نہیں، نہیں، دوست ہے، بھرا ہے۔ شہزاد بھائی، اگر تہاݙے تک اے ویڈیو پہلے تاں نہیں پہنچدی، چھوٹا جیہاں چینل ہے، اگر پہنچ وی ونڄے تاں معذرت، ساکوں بھاندے ہی وے۔ اچھا۔ اڄ دی ویڈیو وچ گھندے پئے دوستیں کنے اجازت، وت انتظار کریسو اڳلی ویڈیو دا۔ اللہ حافظ۔